بمليونات مزابلتي نهلو كم ون 45 مئتاو مريت تግራይ ተወሪርና ለው መረጻ መካድ ወረርቲ መተሕባሪው ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ስዑድ ዓረብ ብሞት ፍርዲ ዝተፈረዶም ስደተኛታት ተጋሩ ምሕረት ክግበረሎም ጻውዒት ኣቕሪቦም ኩለን ኣብያተ ዕዮ ኣካላት መምሕዳር ሕገ መንግስታውን ሕጋውን ስያመ መንግስቲ ወይ ከዓ መምሕዳር ብሄራዊ ኣርማ ማሕተምን ርእሰ ደብዳቤን ኸጥቀማ ይግባእ ኢሎም كابادي سابان سمين أنفت الزرس عقيمين مرحي كابادي سابان دو طرح زفس زل هفته هاجرن سقطاتهم كرم حززنا وحزنا وروكرار متعلو أخلاباتن إمارات عربك بيدبلاب تتانا قدلا أب هندي بزوق حيال نفاس بردن زحوس زناب 9 سبات كم زموتو تحبيرو سلام أب كل كرنعت على متركبو تخطاتلت مدبنا زينات هتزعلت برست زينا فلمنا نبزر زرام كناس قراكم عندي وانين منجست تجري من رجعات هلونا دحنة هزب تجري لهم بريزيدنت منجست تجري دكتور دبرتيان قبل ميكيل ناس ممع فريكرا سعبوتون زي فتنح منجست تجري كمستمال سب مجلس هزب تجري حق زوج زفت من ذا ترجم استمال منجستي هلوه مالت من قالوا كينات كخونا يخلني لهم بلسقنا نسمع مع فريكرا كاب زفرسوس أنا حيزولتهم بريزيدنت بوجن تجري بزتك في التحية كاب زبل تسفهم مسوات الناخف الناس أنا حنا لهم نسلست عمتات تتصممنا كون تصنحنا يترف بوليتيكا أفلالاينا كنفتح كونيلكا مزرابون كم زي تخالب بمجلس كنديم محياش ناقد دم مخاد تقرأي أمول كبان عطوان بمتاو وتداو خبابا كمون ناي بينا وسانا بمسججر أتسمم معكاب زي مفتصام زحلفن هزب تقرأي نابتاقم كأتو أخيلو ويلوم زلنا ممارس كم هزب مهلاون زي مهلاون سلازخونا نتسمع زفرمان بهزب تقرأي حد راز تقبله واحد سلازخونا سلطان نابتبو علوانا لألو سلطان زخونا هزب كملاس وصيني لهم بزي مسارتون أوشتن دقن زنبر هزبنا نتوسانا ملؤ بملؤ بمدقاف قلطيفنا بتقبار كساقاقر حاتي تملو زصنحنا اللوان نوالنا سلطان هزب زي ترقاقص اللو تصوعنا سلطان كابز تقرأي وصينا دي سابا زخد اللوان نيرو مملاس بيت مخر منجست تقرأي عد حقن سرعة زخونة تقرأي نابتكالاو مسرح كتاتو زقبريو نسبلو زلونا بدوهتاتن وصلو مدرخوني لهم هزب تقرأي بزمارتك محضر كم زلو قندما بمليونات تسديدون 45 مئتاو مريت تقرأي توريرنا هلو مرس عمكيارجن وررتمت حباري لهم دكتور دبرتين قبل ميكيل أب سعود عرب موت السفر دوم سدتنيات تجارب محرات خجبر اللهم طويعم بريزيدنت تجري دكتور دبرتين قبل ميكيل نام منيستر قدات وصال سعود عرب لول فيصل بن فرهان آل سعود أبز الأخو لو دبدبة أب سعود عرب أب كبير حدا نزركو سدتنيات تجارب محرات حلوان خجبر اللهم حاتيتم بأما إذا وصلت ولرت تقرأي بسعود عرب نيموت فرد تفردوهم أب كبير كناتات كم زلوا بمتكاس منقص سعودي نزو كناتات تدو كبلة محتينم أتهم سدتنياتات أب تقرأي بزقات أما كناتن سباو كل لون هيوتم نمدحان تسددو دامبار قبنياتات كم زيكونو دكتور دبرتين أب تدبدب حبيرميم سلازخوانا منقص سعود عرب كابزلو سباو رهراي إسلامو كبرتاتن تبقيسو موتن استفردوم سدتنياتات محرات خقبر اللومن كابكالو تكبرت سقمتات ككلاخل اللومن حاتيتم تم سدتنياتات مسملكتو عالم لخاو تكالات بمتحبار بسلام ناب تقرأي زملو سلو بايتان خم عرار دما أتوم بريزيدنت تسويعم أبزي أتقام خونتات زوسن وسانا بتاريخ كم ذكر زقلت دكتور دبرتين من قصة سعود عرب هيوة المدحان زسك حاسقهم تدون موالن قلت في صراحة كم سرح زلهم أمنت قاليتهم كبل اللو فيسبوك جز بيت صحفة بريزيدنت تقرأي زرقو حبريتها يردم كلنا أبيت عيون أكلت من محدار حق منقستاون حقاون سيام منقست تقرأي من محدار بهراو أرما محتمر رئيس دبدابا نخطق ما يقبايلهم بيت صحفة بريزيدنت كم تحبرو بريزيدنت كلاو منقست تقرأي دكتور دبرتين قل ناب كلنا أبيت عيو بهراو كلاو منقست تقرأي من محدار زباتات ورداتات أبت صحفة ودبدابي نزمة حساسة بتتعوش ذلهم بمخانو دما كلنا أبيت عيو بهراو كلاو منقست تقرأي من محدار زباتات ورداتات
አጠቃቀማ ስያመ መንግስቲ ወይ ከዓ መምሕዳር አጠቃቀማ ብሔራዊ አርማ ማሕተም ርእሰ ደብዳቤን ለተርሄድ ዝምልከት ሕገ መንግስታውን ሕጋውን ስያመ መንግስቲ ወይ ከዓ መምሕዳር ብሔራዊ አርማ ማሕተምን ርእሰ ደብዳቤን ከጥቀማ ይግባእ ተባሂሉ ኣሎ። ቤት ምክሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብዕለት 27 ሚያዝያ 2018 ገዝ መበል ሻድሻይ ዘመን ሻድሻይ ስሩዕ ጉባኤ ብምክያድ ናብ ሕጋዊ መንግስታዊ ስርሑን ሓላፍነቱን ተመሊሱ እዩ ዝበለ ትደብዳበ ስለዝኾነ ድማ ን3 ዓመታት ኣብ ስራሕ ዝፀንሐ ግዝያዊ መምሕዳር ብሕጋዊ መንግስቲ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ተተኪዩ ይብል። ካብዚ ብምበጋዝ ኩለን ኣብያተ ዕዮን ኣካላት መምሕዳር ሕገ መንግስታውን ሕጋውን ስያመ መንግስቲ መምሕዳር ብሔራዊ አርማ ማሕተምን ርእሰ ደብዳቤን ከጥቀማ ናብ ኩለን ኣብያተ ዕዮ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ መምሕዳር ዞባታትን ወረዳታትን ተሓቢሩ ኣሎም። ካብ ኣዲስ ኣበባ ንሰሜን ኣንፈት ዝረስዕ ቂመኛ መራሒ ካብ ኣዲስ ኣበባ ንደቡብ ጥራሕ ዝፈስስ ዘሎ ሃፍቲ ሃገርን ሱቕታ እቶም ቅድሚ ሕዚ ዝነውሑ ዝነበሩ ክራርምቲ ኣልቦ ኣኽላባትን ሰሜን ኢትዮጵያ መቕታል ደቡብ ኢትዮጵያ ምልማዕ ናይቲ ስርዓት ባህሪ ካብ ዝኸውን ፀኒሑ ኣሎ። ስርዓት ኣብይ ኣሕመድ ኩሉ ኣብቲ ሃገር ናብ ደቡብ ብፍላይ ናብ ክልል ኦሮሞ የግዕ ዘሎ ሰሜን ግን ዝተፀንዐ መንገዲ ብምሕዳግ ብተግባር የዕንዎ ኣሎ። ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ኣቢሉ 60 ቢልዮን ዶላር ዝግመት ዓበይቲ ፕሮጀክትታት ክትግበሩ ከለው ኩሎም ካብ ኣዲስ ኣበባ ንደቡብ ዝርከቡ እናተሰርሑን ዘለውን እዮም። ካብ ኣዲስ ኣበባ ምብራቅ ምዕራብ ዝዝርጋሕ ቀጥታዊ መስመር እንተሓሲብኩም መብዛሕትኦም ዓበይቲ ኢንቨስትመንታት ካብቲ መስመር ንታሕቲ ወይ ከዓ ደቡብ እዮም ዘለዉ። ግድብ ኮይሻ 3 ቢልዮን ዶላር፣ ዳንጎቴ መዳበርያ ፋብሪካ 5 ቢልዮን ዶላር፣ መንገዲ ኤክስፕረስ አዲስ ኣበባ ሐዋሳ 3.2 ቢልዮን ዶላር፣ ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ቢሾፍቱ 12.5 ቢልዮን ዶላር፣ ዩኒቨርሲቲ ኤአይ ሰበታ 300 ሚልዮን ዶላር፣ ፕሮጀክታት ጋዝ ኦጋዴን ድኹዕን 4.5 ቢልዮን ዶላር፣ ኣብ ኦሮሚያ ጋምቤላን ቤንሻንጉል ጉሙዝን ዝርከቡ ፕሮጀክታት ምስራሕ ወርቂ 4.7 ቢልዮን ዶላር፣ ፕሮጀክታት ንፋስ ጂኦተርማልን ኣሰላ 700 ሚልዮን ዶላር፣ ፕሮጀክት ስማርት ሲቲ ጫካ 10 ክሳብ 11 ቢልዮን ዶላር፣ ናይ ቀረባ እዋን ቀጥታ ናይ ወፃኢ ኢንቨስትመንታት 16.5 ቢልዮን ዶላር፣ ካብዚ ውሽጢ ልዕሊ 14 ቢልዮን ዶላር ኣብ ኦሮሚያን ክልል ደቡብ ዝውዕል ናይ ጂኦተርማል ንፋስን ፀሓይን ሓይሊ ፕሮጀክታት እዮም። እዚ ዝርዝር ናይ ኢንዳስትሪ ፓርክታት ምስፍሕፋሕ መዕርፎ ነፈርቲ ከባቢ መረበብ መንገድታትን ካልኦት ብዙሓት ናይ መሰረተ ልምዓት ፕሮጀክትታት የጠቃልለን። ከምኡውን ኣብ ኦሮሚያ ከነተወጢኑ ዘሎ ልዕሊ 6 ቢልዮን ዶላር ዝግመት ናይ ኒውክሌር ሓይሊ መመንጨዊ ዓበይቲ ናይ መጻኢ ፕሮጀክትታት እውን ኣይሓወሳን። እቲ ናብ መቐለ ኣንፈት ዝኸይድ ናብ ምዝዛም ገጹ በፂሑ ዝነበረ መስመር ባቡር ብውግእ ሙሉእ ብሙሉእ ዓንዩ ካብኡ ወፃኢ ክጥቀስ ዝኽእል ፕሮጀክት የለን። ካብ ዝተረፈ ነዊሕ ዓመታት ፀንሐ ናይ ውግእ ውጥን ተነዲፉ እዩ። ኢሚራት ዓረብ ከቢድ ደብዳቤ ተኣናግደላ። ኢራን ነቲ ኣብ ከባቢና ህውከት ኣብ ምእጓድ ተፀሚዳ ዘላ ኢሚራት ዓረብ ካብ ትማሊ ጀሚራ ሓመድ ድፋጭ ኣውፅያታ ኣለዋ። ኢራን ሎሚ ሰብ ኣልቦ ነፈርቲ ገይራ ነቲ ዝዓበየ መፃረይ ነዳዲ እታ ሃገር ከምኡ ድማ ዝዓበየ ምግቢ መቀናበሪ ዝኾነ ትማል ምሸት ድኹዕ ገይራቶ። ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሱዳንን ዘውረደቶ ተውርዶ ዘላ ገፍዒ ዝርሳዕ ኣይኮናን ኢድ ፀናሒት ሸናሒት ከም ዝበሃል። ሎሚ ኣብ ሱዳን ንሪኦ ዘለና ህውከት ኢሚራት ኢዳ እንተዘይተእትወሉ ነይራ ሱዳን ሰላም ዘለዎ ሃገር ምርኣና ነይራ። ነውፀኛታት ቂመኛታትን አዲስ ኣበባ ሓገዝ እንዳሃበት ተዘይተሻድኖም ነይራ። ትግራይ ሎሚ መሬታ ተመሊሱ ተፈናቀልቲ ናብ ዓዶም ተመሊሶም ሰላማዊ ናብሮም ይገብሩ መሃለው። ብዝኾነ ኢራን ሕነ ፈዳይት ኮይናላ። መወዳእታ ዜናና ኣብ ህንዲ ብዝወቕዓ ሓያል ንፋስን በረድን ዝሓወሰ ዝናብ 9 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ ኣሎ። ኣብ ህንዲ ብበዝሒ ህዝቢ ዝነብረላ ግዛት ኡታር ፕራዴሽ ብዝወቕዓ በረድ ዝሓወሰ ብርቱዕ ዝናብን ህቡብላን ንፋስን ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱ ሰበስልጣን እታ ግዛት ንሮይተርስ ሓቢሮም ኣሎ። እቲ ህቡብላ ኣብቲ ከባቢ ከቢድ ዕንወትን ሞት ደቂ ሰባትን ኣስዒቡ ኣሎ። ነቶም ዝተጎዱ ንምሕጋዝ ናይ ህይወት ኣድሕን ፃዕርታት ይካየድ እኳ እንተሃለወ እቲ ጉድኣት ከቢድ ስለ ዝኾነ ቁፅሪ ዝሞቱ ሰባት ክውስኽ ከም ዝኽእል ተገሊጹ ኣሎ። ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከም ቤትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኸ ትግራይ